جديدة باتجاه لزيادة عدد عناصر قوات الحدود؟ حصلت الموافقة على تطوع 3000 عنصر لقيادة حرس حدود المنطقة الأولى، ومنتظرين يعني تجينا الإجابة من وزارة المالية بالنسبة للدرجات الوظيفية حتى نعلن بدء التقديم على الرابط الإلكتروني لوزارة الداخلية، وحتى نعزز بموجود الأشخاص لأفواج وتشكيلات قيادة المنطقة الأولى. السلام عليكم، هاي قناتنا على التليجرام، نشر الأخبار بخصوص وزارة الداخلية والدفاع وشرطة الحدود، وإن شاء الله راح ننزل لكم كل المعلومات اللي تخص شرطة الحدود. رابط القناة راح أنزلها بأول تعليق.